کھاؤ۔ السلام علیکم۔ کیویں حال ہے؟ خیریت؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ حال تو گزارا ہے۔ چلو شکر۔ اے رساں والا کم حال رکھی ودے۔ اے کم تے میرے سر نال ہے، چھڑیندی نہیں برادری۔ برادری نہیں چھڑیندی تیکوں۔ رسے کے یاد کریسن، ہے تاں جیندا تائیں گا۔ جی، جی۔ میں آکھیا، اے میرا ایہو ٹکر ہے، بدلے قسمت جاݨے سئیں۔ ہاں، وت ہے قسمت دی ڳالھ۔ ہوسی نہ ہوسی۔ الحمدللہ۔ ٻیا تساں ٹھیک ہے؟ ہاں، ہاں، اے کم کراوݨا ہے تاں کرا کے، وت ارمانی رہسے۔ ہاں، صحیح آہدے، وت ارمانی رہسے، رسے شسے وٹوا کے میں تو ہے۔ ٻیا خیر ہے؟ رنگاں گئے تو۔ ہاں؟ رنگاں گئے۔ ہاں، ایویں ڳالھ ہے۔ ہاں۔ ہاں، ہکا ڳالھ ہے۔ مطلب ٹر ویندے نا۔ جی، جی۔ چنڳے ماڑے دا پچھاݨ تھیندے پچھے۔ پچھے، پچھے۔ پہلے قدر نہیں ہوندی۔ پہلے قدر نہیں۔ پہلے قدر نہیں ہوندی، واقعتاً نہیں، کوئی شک نہیں۔ صحیح آہدے۔ پچھے پتہ لڳدے پئے، ہاں، او ایہا ڳالھ ٹھیک آہدا ہے۔ ہاں۔ پہلے پچھاݨ نہیں رہندی۔ بالکل۔ اے میرے السلام علیکم، خیریت ہے جی، ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا بھرا عمر فاروق تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل غنی بھرا۔ اڄ دا ولاگ ٻہوں مزے دا بݨے۔ ویڈیو کوں تساں مکمل ݙیکھݨا ہے، لائک کرݨا ہے، نویں چینل تے وے چینل کوں سبسکرائب کرݨا ہے۔ ویڈیو کوں مکمل ݙیکھسو، چس بڑی آسی۔ ویڈیو شروع کریندے پئے ہیں۔ اے کیا کروئی وے ککڑ نا؟ اے ککڑ نوں کوہندے پئے ہیں۔ کوہندے پئے؟ جی ہاں۔ کیوں؟ اݙے ٹریکٹر لڳے ودن تاں انہاں نوں کھویندے ہیں ڈرائیوراں نوں۔ اے کم جیڑھا تھیندا پئے؟ جی ہاں۔ کیا بات ہے۔ اچھا، کھواؤ ݙیکھاں۔ کوئی نہ۔ جوان ہی ݙو ٹرے دے۔ آفتاب بھی نال ہے تیݙے؟ جی ہاں۔ اے جی میرے والد صاحب انہاں کوں مرغا کوہ کے ݙیندے پئن، کیونکہ اے ککڑ کوں ذبح کرݨا وی اے ہک ٻہوں وݙا کمال ہے تے فن ہے۔ آفتاب، حال سݨا، توں نال کیݙے ٹرا ودیں؟ ککڑ ودا کوہنیں؟ ہیں؟ نہ کر نا، ٻول، ککڑ ودا کوہنیں؟ ٻول، سر نہ ہلا۔ اکا کوئی حال نہیں۔ نامراد آلا۔ دیسی مرغے دیاں دعوتاں ہی بڑیاں مشکل نال ملدیاں، کیونکہ بریلر ٻہوں ورت ڳئے تے ہر بندہ بریلر پکائی کھڑا، لیکن ظفر واحد بندہ ہے جیڑھا ایندے، یعنی رقبے تے کم شم کرݨ والے مزدور، ݙیہاڑی کرݨ والے آون، یا انہاں دے دوست احباب آون، یا انہاں دے اچانک مہمان آ ونڄن برادری تے، تے دیسی مرغا کھویندن۔ تے ہݨ دیسی مرغا کوہندے پئن تے اے کھویسن، ڈرائیوراں کوں انہاں دا کم تھیندا پئے۔ ہو سڳدا ہے بھئی میں ڳیوم تے تقریباً تہاکوں کم ہی چیک کرویساں رکھن کیڑھا کم کریندے پئن۔ کتنے ڈرائیور لڳے ودن؟ ڈرائیور ترائے لڳے ودن۔ ترائے ٹریکٹر؟ جی۔ کیا بات ہے، ملکاں۔ ݙو ہن، ڈرائیور ݙو، ترائے ہن۔ اچھا، ملکاں بھائی سودا ویچے بڑا مہانگا، درخت ویچے نے مہانگے، کم شم کرویندے پئن رقبے دی سیٹنگ۔ تقریباً وزن کتنا نکل آسی؟ پتہ نہیں۔ کلو کھن تھی ویسی؟ ہاں، اتنا تاں ہے۔ ہاں، کلو تاں ہے تقریباً۔ ٹھیک ہی سہی، کھاوݨ تاں کیڑا تکڑا ہے۔ ظفر دی ایہا تاں خاصیت ہے، مہماناں کوں کھویسی دیسی ککڑ۔ ایویں ڳالھ ہے۔ کوئی مزدور آیا دیسی، مہمان آیا دیسی، دوست آیا کوئی دیسی ککڑ بھائی کھویسی۔ ہنے جو صحیح کھوائی سنگت۔ ایویں ڳالھ۔ اساݙے تاں تے کماؤ۔ ہاں، ساݙا تاں مشکل ہے جو اساں تاں بریلر کھوینے۔ ہاں، اساں تاں بریلر۔ ساݙے جو ہن کوئی نہ سکے۔ تے ہن جو صحیح جنگل تاں تیرا ہن۔ ہاں، جنگل تاں ڈھیر ہے۔ اوہ ڳالھ ہے، اساں تاں وتے رہے ککڑ۔ اݙے فاروق ڳیا نہیں، او ظفر ہوݨاں دا بھراں شراں تھیندا ودے، ٹریلے لڳے ودن۔ میں ݙسا ہے ظفر تے ویندا پیا ہݨ۔ اچھا، ویندا پیا۔ ہݨ چلو ونڄ ویڈیو شیڈیو توں بݨا گھنے ہیں۔ ویڈیو بݨیساں، ݙیکھاں، ݙیکھساں مطلب کم کیویں کرویندے۔ ہاں، کیویں کریندے پن، ݙو ٹریلے لڳے ودن۔ کاں زیادہ کیوں کرکدے پن اڄ؟ اے کاں یار، ایݙو ڳنے تے وچ ٻچے ودن، کاواں تے کلہوکے کرکدے کھڑے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیریت ہے جی؟ ٹھیک ٹھاک، تساں سݨاؤ؟ الحمدللہ۔ رمضان ہور کلہا ودے؟ ہاں۔ اچھا، اچھا، گھر والے ہن نال؟ ہاں۔ اچھا، ٻاہر کیوں ٻیٹھے؟ منجی نہیں کڈھی؟ اصل ودے کونی اݙے، کوئی کم تھیندا پیا ہے نا؟ ہاں، بس میں ہی ٻیٹھا۔ اچھا۔ ہاں۔ ٻیا ہے خیر خیریت؟ خیر خیریت۔ تیری ویڈیو بݨدی پئی، پتہ لڳے؟ ہاں، پتہ لڳے۔ ہیں؟ ہاں۔ غنی بھرا دی ویڈیو ݙیہدے رہنے؟ ہاں، ݙیہدے رہنے۔ ساریاں ویڈیو؟ ہاں۔ کیا بات۔ بڑے مزے دیاں ویڈیو۔ سچی تے؟ ہاں۔ فین ہے توں، ہیں؟ ہاں۔ تے موبائل کیڑھا رکھا؟ موبائل ٹیکنو دا ہے۔ ٹیکنو دا؟ ہاں۔ ہائے اوئے، بلے او بلے او بلے او بلے، ݙے کھڑی کوں چلا۔ کیا بات ہے سائیں، کیا بات ہے۔ اچھا، ٹیکنو تے ݙیہدے ہیں؟ ہاں۔ ٹھیک، فیس بک تے زیادہ ݙیہدے ہیں، یوٹیوب تے؟ یوٹیوب تے ݙیہدے ہیں۔ یوٹیوب تے زیادہ ݙیہدے ہیں؟ ہاں۔ توں تاں بندہ بڑا قیمتی ہے۔ اچھا، انہاں کوں بھیجݨا تاں میں بھیج ݙیواں؟ ہاں۔ بھیجاں؟ ہاں۔ ظفر انہاں کوں بھیج ݙیواں؟ ہاں۔ اچھا، بھیجیں۔ اے ہن جی ملکاں دے کبوتر، ملک ظفر، ملک رمضان، ملک اقبال۔ کیا بات ہے۔ آہا۔ اے جو پورا گوڈل بھرا پیا، گٹو ݙیہاڑ دا کھا ویندے ہوسن۔ اے ٻچے نکلے ودے نے؟ جی، اے ٻچے نکلے ودے سارے۔ تے وݙے اندر پئن؟ وݙے کبوتر اندر پئن۔ مزے تاں تہاݙے نا ہیں۔ انہاں نے اے آلݨے بݨے ہوئے۔ جی۔ اے انڈے لائی ٻیٹھی ہے نا۔ کبوتر تاں نسل آلے ملکاں دے۔ جی۔ کئی دفعہ پئے بازیاں جیتے نا ہیں۔ جی ہاں۔ کبوتراں دے نال نال انہاں کوں ککڑاں دا وی ٻہوں شوق ہے۔ ترائے ککڑ رکھے؟ جی، ترائے۔ ترائے ککڑ رکھے ہن تے اے انہاں دے پنجرے پئن، سپیشل پنجرے بݨے ہن ککڑاں دے۔ مزے ہن، مزے ہیں۔ شوق دا کوئی مل نہیں ہے ظفر۔ شوق دا کوئی مل کونی۔ جی ہاں۔ خیر، تینوں کسے دی زیادہ، کبوتراں دی شوق ہے یا ککڑاں دی؟ مینوں کبوتراں ککڑاں کسے دی شوق کونی۔ نہیں، نہیں۔ جی ہاں۔ تاں کسے دی شوق ہے؟ مینوں سکول دی شوق ہے۔ ہائے اوئے، واہ واہ، مزے نال۔ پڑھ وت، محنت کر۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ اپݨا ٹریکٹر نہیں وے چلایا؟ اپݨا ٹریکٹر لڳا رہیا، ہݨ اڳلے بلیڈ والے دا کم ہے، ہݨ ساہی کڈھیندے پئے ہیں۔ اچھا۔ او تے اڳلے ہی لڳا ہویا تے پچھلے ہی لڳا ہویا ہوندا۔ جی ہاں۔ اتھے دوستو سارے کھڳل ہن، کھڳل تے جنگل ہئی پورا، اور پوری مݨ ہئی نا وݙی۔ تے ہݨ اس نوں تھوڑا جیہا پلین کر کے، آباد کر کے تے مزید ٻئے درخت لیندے پئن۔ انہاں نوں کافی عرصہ تھی ڳیا، درخت ٻڈھے تھی ڳئے ہن۔ اتوں کپیندے رہندے ہن، تلے منڈھ پئے رہندے ہن۔ تاں ہݨ گزارا الحمدللہ چل ڳئی ہے۔ تلویں سکول دی عمارت ہے تلے، تے تلے ہک وی کافی ہے نا۔ ملک کجھ سیاݨے ٻہوں ہن، اسمان تے ݙیکھو بدل چھائے ہوئے ہن، بڑی ٹھڈی ہوا چلدی پئی ہے، بہترین اچی جگہ ہے نا۔ تے ٹھڈ آلے ݙیہاڑے کم شروع کیتا ہے۔ جی ہاں۔ تے ٹھڈ آلے ݙیہاڑے کم شروع کیتا، گرمی نہ تھیوے ڈرائیوراں نوں، تھک ویندے نے ڈرائیور۔ ڈرائیور تھک ویندے نے۔ جی۔ اچھا، تے اتھے لیندے کش پئے؟ اتھے کھڳل لیسوں۔ کھڳل لیسو؟ ہاں۔ اونجے جیویں او کیاریاں بݨیاں ہن، اڳے جیویں کیاریاں بݨیاں ہن، اسے ترتیب نال لیسو۔ اسے ترتیب۔ ٻال فجر شام اتھاں ہی کھڑے سارے، ہیں؟ ٻال اتھاں ہی کھڑے۔ اساں شغل مغل میلے ݙیہدے ہن۔ جی ہاں۔ سارا رقبہ پلین تھیندا پئے۔ ایݙو وی کافی ساری جھک ہے تلے، تے ایݙو وی کافی ساری جھک ہے تلے۔ اے جگہ ساری اچی ہے نا، اے ساری جگہ اچی ہے۔ چساں، بچے چساں۔ کھیݙدے پئن، بڑا کم خراب کیتی پئے نے، اوپر تلے سٹے نے۔ عبداللہ توں ابو نال آئے؟ ابو نال آیا؟ ہاں۔ سر ہلائے، ابھرائے نہیں؟ جی۔ سر ہلائے۔ جی ہاں۔ توں ابو نال آئے؟ ہیں؟ آفتاب دے مزے لڳ ڳئے، ݙو ترائے ݙیہاڑے بھائی کھیݙسی، تھائی مزے کریسی۔ ہاں۔ واہ واہ، کیا بات ہے۔ اڳاں۔ بس، بس دی ڳئی کری دی۔ اڳاں سݨا۔ سݨا اڳاں۔ ولا سݨا ݙے، ولا سݨا ݙے آفتاب۔ او ݙے اوندا کول سݨو۔ اچھا، توں سݨا۔ کٹا کھاواں۔ ہائے۔ اڳاں، اڳاں، اڳاں۔ کٹا خالی ہے، سݨا بنا ہویا۔ چپ، چپ، ہے؟ خالی۔ خالی کٹا تے ٻیا۔ اڳاں سݨا نا۔ حلوہ ہووے نا، آ ڳیا۔ اڳاں سݨا۔ کیسے ہووے؟ اچھا، تے ݙند کنے کیتے وے ہو؟ ہاں، ݙند سارا دے کوئی، ݙند غائب ہے۔ چوہا کھا ڳیا۔ ݙند غائب ہن سارا دے، خیر ہے۔ موسم ٻہوں اچھا بݨا ہویا ہے۔ الحمدللہ، بڑی ٹھڈی ہوا چلدی پئی ہے۔ نائس سین۔ حال سݨاؤ، ویڈیو پسند آئی ہے؟ اچھا، اڄ دے ولاگ دے وچ نا اساں زیادہ تر تہاکوں ݙکھایا ہے بھئی جیڑھا رقبہ بݨویندے پن ملک ظفر ہوراں، ٹھیک ہے؟ تے ملک ظفر دی میں ٻہوں منت کریندا ودا بھئی میکوں توں ٹریکٹر سکھا، لیکن بندہ ذرا کنجوس ہے، ٹریکٹر نہیں سکھیندا پیا۔ تاں کمنٹ دے وچ تساں ضرور ظفر بھائی کوں آکھݨا ہے، بھائی عمر فاروق کوں ٹریکٹر چلاوݨا، ڈرائیورنگ سکھاوے لازمی۔ تاں اپݨے دعاواں یاد رکھسو بھائی عمر فاروق کوں، تے اساں تہاکوں۔ اللہ حافظ۔